أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 55-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى دەججالنىڭ چىقىشى. يەنى بۇ بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت بولغان دەججالنىڭ مەيدانغا كېلىشى، دەججالنىڭ ئاشكارا بولۇشى دېگەن ھەقتە بولىدۇ. بۇ ھەقتە بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرىدىن ئۈچ ھەدىسنى كۆرۈپ ئۆتىمىز. يەنى مۇشۇ ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ، ھەدىس كۆرسەتمىلىرى كىتابىمىزنىڭكى ھەدىسىنىڭ تەرتىپى بويىچە ئېيتقاندا، 133- ۋە 134- ۋە 135-ھەدىسلىرىنى ئوقۇپ ئۆتىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ دەججالنىڭ چىقىشى ھەققىدە مۇنداق دېگەن: عن عبد الله بن عمر قال: قام رسول الله صلى الله عليه وسلم في الناس فأثنى على الله بما هو أهله، ثم ذكر الدجال فقال: إني لأنذركموه، وما من نبي إلا أنذره قومه، لقد أنذر نوح قومه، ولكني أقول لكم فيه قولا لم يقله نبي لقومه، تعلمون أنه أعور وأن الله ليس بأعور. رواه البخاري. ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇمادىن بايان قىلىنغان ھەدىستە، ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇما مۇنداق دېگەن: رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنىسى ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدا تۇرۇپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا، ئاللاھقا لايىق شەكىلدە مەدھىيەلەرنى ئوقۇغان، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەججالنىڭ گېپىنى قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەججالنىڭ گېپىنى قىلىپ مۇنداق دەيدۇ: إني لأنذركموه، مەن ھەقىقەتەن سىلەرنى مۇشۇ دەججالدىن ئاگاھلاندۇرۇۋاتىمەن. ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىدىن بىر پەيغەمبەر بولىدىكەن، ئۇ ئۆز قەۋمىنى دەججالدىن ئاگاھلاندۇرغان. نۇھ ئەلەيھىسسالاممۇ ئۆزىنىڭ قەۋمىنى دەججالدىن ئاگاھلاندۇرغان. لېكىن مەن سىلەرگە بىر پەيغەمبەر قەۋمىگە دەپ باقمىغان بىر سۆزنى دەججال ھەققىدە دەيمەن. ھېچقانداق پەيغەمبەر دېمىگەن مۇشۇ دەججال ھەققىدە بىر گەپنى مەن سىلەرگە دەپ بېرىمەنكى، بىلىڭلاركى، دەججال ئالغاي. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئالغاي ئەمەس. يەنى دەججال ئۇ ئىلاھلىقنى تەلەپ قىلىدۇ، ئالغاي. لېكىن ئاللا ئالغاي ئەمەس، دېگەن. بۇ ھەدىستە ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇما دەيدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىنسانلارنىڭ ئارىسىدا ئۆرە تۇرۇپ، ئاللاھقا ئەڭ لايىق شەكىلدە مەدھىيە ئېيتقاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلۇھىيەت داۋاسىنى قىلىدىغان، ئىلاھلىق داۋاسىنى قىلىدىغان، زاماننىڭ ئاخىرىدا مەيدانغا چىقىدىغان دەججالنىڭ گېپىنى قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: مەن سىلەرنى شۇ دەججالغا ئالدىنىپ كېتىشىڭلاردىن سىلەرنى ئاگاھلاندۇرىمەن. شۇ ئاللاھنىڭ ئۆز بەندىلىرىنى ئىمتىھان قىلىش ئۈچۈن دەججالنىڭ قولىدا نامايەندە بولىدىغان ئادەتتىن تاشقىرى مۆجىزە خاراكتېرلىك ئىشلارغا ئالدىنىپ كېتىشىڭلاردىن مەن سىلەرنى ئاگاھلاندۇرىمەن. ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىدىن بىر پەيغەمبەر بولغان، ئۆتكەن بولسا، لېكىن مەندىن بۇرۇن ئۇ پەيغەمبەر قەۋمىنى شۇ دەججالنىڭ پىتنىسىدىن ئاگاھلاندۇرغان. ئاللاھ بىلەن قەسەمكى، نۇھ ئەلەيھىسسالاممۇ ئۆز قەۋمىنى دەججالدىن ئاگاھلاندۇرغان. مەن سىلەرگە بۇ دەججال ھەققىدە بىر پەيغەمبەر قەۋمىگە دەپ باقمىغان بىر سۆزنى دەيمەنكى، سىلە بىلىڭلار، دەججال ئالغاي، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئالغاي ئەمەس. يەنى ئاللا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاللا ئالغاي ئەمەس، دەججال ئالغاي دېگەن بۇ سۆزى يەنە دەججالنىڭ ئۆزىنىڭ داۋاسىدا كاززاپ ئىكەنلىكى، يالغانچى ئىكەنلىكىنىڭ پولاتتەك پاكىتى بولالايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئالغاي ئەمەس. چۈنكى ئالغايلىق دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا لايىق كەلمەيدىغان بۇ نۇقسانلىق سۈپەت. لېكىن دەججال، بۇ مەسىلىسىگە كەلسەك، دەججال بۇنىڭ ئوڭ كۆزى ئالغاي. خۇددى بۇنىڭ كۆزى بىر مۇشۇنداق پۇلتىيىپ چىققان، ئۈزۈمدەك كۆزى پۇلتىيىپ چىققىلىق، بىر كۆزى ئانداق پۇلتىيىپ چىققان، مۇنداق چاچراپ چىققان بىر كۆزى، ئۈزۈمگە ئوخشايدىغان، ئاشۇنداق ھالەتتە بۇنىڭ كۆزى دەپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە دەججالنىڭ سۈپىتىنى بايان قىلىپ بەرگەن. ئۇقبەت ئىبنى ئەمرىدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: عن عقبة بن عمرو أنه قال لحذيفة: ألا تحدثنا ما سمعت من رسول الله صلى الله عليه وسلم؟ قال: إني سمعته يقول: إن مع الدجال إذا خرج ماء ونارا، فأما الذي يرى الناس أنها النار فماء بارد، وأما الذي يرى الناس أنه ماء بارد فنار تحرق، فمن أدرك منكم فليقع في الذي يرى أنها نار فإنه عذب بارد. ئۇقبەت ئىبنى ئەمرىدىن رىۋايەت قىلىنىپ، ئۇ ھۇزەيپە رەزىياللاھۇ ئەنھۇغا مۇنداق دېگەنلىكى ئۇقبەت ئىبنى ئەمرىدىن رىۋايەت قىلىنىدۇ. ئۇ ھۇزەيپە رەزىياللاھۇ ئەنھۇغا مۇنداق دېگەن: ئەي ھۇزەيپە، سەن بىزگە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىغان بىر ھەدىسنى سۆزلەپ بەرمەمسە؟ دېگەندە، ھۇزەيپە رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېگەن: مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىدىم. دەججال چىققان چاغدا دەججال بىلەن بىللە سۇ بولىدۇ ۋە ئوت بولىدۇ. دەججالنىڭ ھەم سۇ، ھەم ئوت بىللە چىقىدۇ دەججال بىلەن. ئەمما كىشىلەر ئۇ ئوتكەن دەپ قارىغىنى، دەججال ھەم سۇنى ئەپ كېلىدۇ، ھەم ئوتنى ئەپ كېلىدۇ. دەججال ئەپ كەلگىنىنى ئوتكەن دەپ قارىغىنى ئەمەلىيەتتە ئۇ سوغۇق سۇ. ئەمما كىشىلەر ياق، ما سوغۇق سۇكەن دەپ قارىغىنى ئەمەلىيەتتە ئۇ ئادەمنى كۆيدۈرۈپ تاشلايدىغان ئوت. كىمدىكى سىلەردىن مۇشۇ ئەھۋالغا دۇچ كەلگەندە، يەنى دەججالنى تاپسا ياكى دەججال ئۇنى تاپسا، يەنى دەججالنىڭ دەۋرىدە كىمدىكىم سىلىدىن ياشىسا، ئۇ دەججالنىڭ ئۇ ئوت دېگەن دەپ قارىغىنىغا چۈشسۇن، چۈنكى ئۇ سوغۇق سۇ دېگەن. بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان. ئەمدى ئۆلىمالار دەيدۇكى، بۇ ھەدىسكە قارىتا ئۆلىمالار مۇنداق دەيدۇ: دەججال ياكى دەججال سېھىرگەر، قاتتىق ساھىر بولۇپ، ئۇ بىر نەرسىنى ئۆزىنىڭ ئەكسى سۈرىتى بويىچە كۆرسىتىدۇ. يەنى ئىنسانلارغا سۇنى ئوت، ئوتنى سۇ كۆرسىتىدۇ دېگەن. شۇڭا رەسۇلۇللا ئوت دەپ قارىغىنى سۇ بولىدۇ، سۇ دەپ قارىغىنى ئوت بولىدۇ دېگەن. ياكى دەججال ئۇنى ئۆزىگە بويسۇندۇرغان سۇنىڭ ئىچى، يەنى سۇنىڭكى شۇ دەججال ئۇنى ئۆزىگە بويسۇندۇرغان سۇنىڭ ئىچى ياكى ئاللا دەججالغا بويسۇندۇرۇپ بەرگەن شۇ سۇنىڭ ئىچى ئەمەلىيەتتە ئوت قىلىۋېتىدۇ ئاللا تائالا ۋە ئوتنىڭ ئىچىنى سۇ قىلىۋېتىدۇ. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەججالغا بويسۇندۇرۇپ بەرگەن سۇنىڭ تاشقى كۆرۈنۈشى سۇ، ئىچى ئوت بولىدىغان، ئوتنىڭ ئىچى سۇ بولىدىغان بۇنداق ئەھۋال دېگەن. يەنە بەزى ئۆلىمالار دەيدۇكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، يەنى دەججالنىڭ ئوتىنى، يەنى دەججالنى يالغانغا چىقارغان، دەججالنى ئىنكار قىلغان، شۇنىڭ بىلەن دەججال ئۇنىڭغا قاتتىق ئاچچىقلاپ، ئۆزىنىڭ ئوتىغا تاشلىغان ئوتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ بەندىگە ناھايىتى سوغۇق، شېرىن سۇغا ئايلاندۇرۇپ بېرىدۇ. خۇددى نەمرۇتنىڭ ئوتىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا ناھايىتى سوغۇق، سالامەت ھالەتكە ئايلاندۇرۇپ بەرگەندەك، دەپ بۇنداق چۈشەنچە بەرگەن. ۋە دەججالنىڭ، مۇشۇ دەججالنى تەستىقلىغان، دەججالغا ئىشەنگەن كىشىلەرگە دەججال بەرگەن سۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كۆيدۈرگۈچى بىر ئوتقا ئايلاندۇرۇۋېتىدۇ، دەپ تەرىپ بەرگەن. ئەمدى يەنە مۇشۇ دەججال ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىنغان يەنە بىر ھەدىس، يەنە بۈگۈنكى دەرسىمىزنىڭ 135-ھەدىسى، نەۋۋاس ئىبنى سەمئان ئەل ئەنسارى رەزىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىس. عن النواس بن سمعان الأنصاري قال: ذكر رسول الله صلى الله عليه وسلم الدجال ذات غداة فخفض فيه ورفع حتى ظنناه في طائفة النخل، فلما رحنا إليه عرف ذلك فينا فقال: ما شأنكم؟ قلنا: يا رسول الله، ذكرت الدجال غداة فخفضت فيه ورفعت حتى ظنناه في طائفة النخل. نەۋاسنى سەمئان ئەل ئەنسار رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىپ، ئۇ مۇنداق دەيدۇ: رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئەتىگىنى، يەنى بامداتتىن كېيىن، مۇشۇ دەججال ھەققىدە سۆز قىلدى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەججال ھەققىدە سۆز قىلىش جەريانىدا بىر قېتىم ئاۋازىنى يۇقىرى كۆتۈرەتتى. يىراقتىكىلەر ئاڭلىۋالسۇن ئۈچۈن ئاۋازىنى يۇقىرى كۆتۈرەتتى. يەنە بىر قېتىم مۇشۇ رەسۇلۇللانىڭ ئاۋازلىرىنى ئۆزى يۇقىرى كۆتەرگەنلىكتىن، بۇ كېلىپ چىققان چارچاشتىن ئارام ئېلىش ئۈچۈن ئاۋازىنى پەسلىتتى. دېمەك، ئاۋازىنى ھەم كۆتۈرۈپ، ھەم پەسلەپ سۆز قىلغان. ھەتتا بىز رەسۇلۇللانىڭ بۇ گەپلىرىدىن دەججالنى مۇشۇ خورمىزارلىق تەرىپىدە چاغۋا دەپ ئويلاپ قالدۇق. يەنى بىزگە يېقىن بولغان خورمىزارلىق تەرىپىدە ئىكەن، ئەشەدە چاغۋا دەججال دەپ ئويلىدۇق-دە، بىز كەچ تەرىپىسىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا قايتىپ كەلگىنىمىزدە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزدە ئەنە ئاشۇ خىل گۇماننىڭ بولغانلىقىنى رەسۇلۇللا بىزدىن بىلدى، ئۇقۇپ يەتتى. بىزنىڭ ئاشۇ دەججالنى ئاشۇ ھېلىقى خورمىزارلىق تەرىپىدە دەپ ئويلاپ قالغان بىر خىل گۇماننىڭ بىزدە پەيدا بولغانلىقىنى رەسۇلۇللا بىلىپ، ما شەئنۇكۇم، سىلەرگە نېمە بولدى؟ بىر ئەھۋال بوپتۇ سىلەردە، دېگەندە، بىز دېدۇق، يا رەسۇلۇللا، سىلەر ئەتىگەن دەججالنىڭ گېپىنى قىللا. بۇنىڭدا ئاۋازلىرىنى پەسىللە، ئاۋازلىرىنى كۆتەرلە، ھەتتا بىز دەججالنى بىزگە يېقىن بولغان خورمىزارلىق تەرىپىدە چاغۋا دەپ ئويلىدۇق. مانا مۇشۇ بىزنىڭ قەلبىمىزگە تەسىر قىلغان ۋە بىزنى بىئارام قىلىۋاتقان مۇشۇ ئىش مۇشۇ، سىلەر كۆرۈۋاتقاندەك، دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ. فقال رسول الله صلى الله عليه وسلم: غير الدجال أخوفني عليكم، إن يخرج وأنا فيكم فأنا حجيجه دونكم، وإن يخرج ولست فيكم فامرؤ حجيج نفسه، والله خليفة على كل مسلم، إنه شاب قتد، عينه طافئة، كأني أشبهه بعبد العزى بن قتن. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ۋاقىتتا ساھابە كىراملارغا مۇنداق دېدى: مەن سىلەرگە، مەن دەججالدىنمۇ ئەندىشە قىلغىنىمدىن بەكرەك سىلەرگە دەججالنىڭ غەيرىدىن ئەندىشە قىلىمەن. دەججالدىنمۇ سىلەرگە ئەندىشە قىلىمەن. ئەمما ئەڭ ئەندىشە قىلغىنىم تېخى دەججالنىڭ غەيرىدىن بەكرەك سىلەرگە ئەندىشە قىلىمەنكى، يەنى سىلەرگە يېقىنلىشىپ كېلىۋاتقان پىتنىدىن مەن دەججالدىن سىلەرگە ئەندىشە قىلغاندىن بەكرەك ئەندىشە قىلىمەن. دەججالنىڭ ھەر خىل ھىيلىلىرىگە، ئۇنىڭ ئازابلىرىغا، ھەر خىل ئۇنىڭكى ئېزىقتۇرۇشلىرىغا سەبرى قىلىپ، ئۇنىڭدا ھوشيار بولۇپ ئۆتسەڭلار ئۆلىدىغان، تېخى ئۇنىڭدىنمۇ يامان بىر پىتنىلەردىن سىلەرگە ئەندىشە قىلىۋاتىمەن. ئەگەر دەججال مەن ئاراڭلاردا بار ۋاقىتتا چىقسا، مەن دەججالنى سىلدىن چەكلەيمەن، ئۇنىڭ ھىيلىلىرىنى بەربات قىلىپ تاشلايمەن. سىلىنى دەججالدىن مۇداپىئە قىلىمەن. ئەگەر دەججال مەندىن كېيىن چىقسا، ھەر بىر ئىنسان ئۆز-ئۆزىگە ئۆزى مەسئۇل بولىدۇ. شۇڭا مەن بۇ ھەدىسنى ھازىر سىلەرگە دەپ بېرىۋاتىمەن، دەججال ئەھۋالىنى. ھەر بىر ئىنسان ئۆز-ئۆزىگە ئۆزى مەسئۇل بولىدۇ. ئاللا ھەر بىر مۇسۇلماننىڭ ۋەلىسى، ئىگىسى بولىدۇ، ھەر بىر مۇسۇلماننىڭ مۇھاپىزەتچىسى. ئاللا ھەر بىر مۇسۇلمانغا ياردەم بېرىدۇ ۋە دەججالنىڭ يامانلىقلىرىنى، شەررىنى ئاللا مۇداپىئە قىلىدۇ. دەججال ھەقىقەتەن بۇ شابۇن قەتەت، بۈدۈر چاچ بولغان بىر ناھايىتى ياش ھالەتتە كېلىدۇ. ئۇنىڭ كۆزلىرى چوقچىيىپ چىققان، ئۈزۈمدەك پۇلتىيىپ چىققىلىق. مەن دەججالنى ئابدۇللا، ئابدۇل ئۇززا ئىبنى قەتەنگە ئوخشىتىمەن. ئاشۇ ئابدۇل ئۇززا ئىبنى قەتەنگە ئوخشايدۇ بۇ چىراي شەكلى. ئەمدى بۇ ئابدۇل ئۇززا دېگەن بۇ جاھىلىيەت دەۋرىدە ھالاك بولغان خۇزائە قەبىلىسىدىن، خۇزائەلىك بولغان بەنى مۇستەلىقتىن بىر ئادەمنى كۆرسىتىدۇ. مۇشۇ ئادەمگىرەك ئوخشاپ قالاتتى بۇنىڭ چىراي شەكلى دېگەن. فمن أدركه منكم فليقرأ عليه فواتح سورة الكهف. قانداق بىر ئادەمنى سىلەردىن شۇ دەججال تاپسا، يەنى دەججال بىلەن ئۇچراش، دەججال چىققاندا ئۇ ئادەم ياشىسا، ئۇ ئادەم شۇ دەججالنىڭغا قارىتا سۈرە كەھپنىڭ بېشىدىن بېشىنى ئوقۇسۇن، سۈرە كەھپنىڭ بېشىدىكى ئايەتلەرنى ئوقۇسۇن. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، قانداق بىر ئادەمنى سىلەردىن دەججال تاپسا، دەججال دەۋرىدە ياشىسا، سۈرە كەھپنىڭ بېشىدىن 10 ئايەتنى ئوقۇسۇن، دېگەن. چۈنكى بۇ 10 ئايەت يەنە سىلەرنى دەججالنىڭ پىتنىسىدىن مۇھاپىزەت قىلىدۇ، قوغدايدۇ. شۇنىڭ بىلەن بۇ 10 ئايەتنى ئوقۇغان ئادەم دەججال پىتنىسىدىن ئەمىن بولىدۇ، دېگەن. تەيبى دېگەن، تەيبى رەھىمەھۇللا دەيدۇكى، يەنە بۇ سۈرە كەھپىنىڭ بېشىدىن 10 ئايەتنى ئوقۇش ئۇ ئادەمگە دەججالنىڭ پىتنىسىدىن ئامانلىق بولىدۇ. خۇددى ئاشۇ ئەسھابۇل كەھپىدىكى، ئاشۇ كەھپى ئىگىلىرى زالىم دەقيانۇسنىڭ پىتنىسىدىن ئەمىن قالغاندەك ئەمىن قالىدۇ، دەپ بۇنداق تەرىپاتنى بەرگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، إنه خارج خلة بين الشام والعراق، فعاس يمينا وعاس شمالا، يا عباد الله، فاثبتوا. دەججال شام زېمىنى بىلەن ئىراق زېمىنىنىڭ ئوتتۇرىسىدىكى بىر يولدىن چىقىدۇ، بوشلۇقتىن چىقىدۇ. دەججال شام بىلەن ئىراقنىڭ ئوتتۇرىسىدىكى يولدىن چىقىپ، بۇ ئوڭ ۋە سول پۈتۈن ئەتراپتا بۇزغۇنچىلىق ئېلىپ بارىدۇ. ئەي ئاللاھنىڭ بەندىلىرى، بۇنىڭغا بۇ چاغدا سىلەر مۇستەھكەم تۇرۇڭلار، دېدى. يەنى مەقسەت، ئۇ ئوڭ ۋە سول ھەممە تەرەپلەردە بۇزغۇنچىلىق قىلىدۇ دېگىنىمىز، يەنى دەججال ئۇ ئۆزىنىڭ ئەسكەرلىرىنى ئوڭ ۋە سول ئەتراپلارغا ھەممىسىگە ئەۋەتىدۇ. ئۇ ئۆزىنىڭ پۇتى، ئۆزى دەسسىگەنلىك رايونلاردا، شەھەرلەردە بۇزغۇنچىلىق قىلىشى كۇپايە قىلماي، ئەتراپلارغا ئۆزىنىڭ تېخى نۇرغۇن قوشۇنلىرى بولىدۇ. بۇنى ئەۋەتىپ، ئەتراپلاردا پۈتۈن بۇزغۇنچىلىقنى ئېلىپ بارىدۇ. بارلىق زېمىن ئۇنىڭغا ناھايىتى يوللىرى ئېچىلىپ، ئەنە شۇ يەرلەردە ھەممىسى بۇزغۇنچىلىق قىلىدۇ. ئۇنىڭ شەررىدىن، ئەسكىلىكىدىن مۆمىنلەر ئامان قالمايدۇ. ئۇنىڭ پىتنىسىدىن شۇ ۋاقىتتا ياشىغان ھەر بىر ۋەتەنداش خالىي قالمايدۇ. قلنا يا رسول الله، وما لبثه في الأرض؟ قال: 40 يوم، يوم كسنة، ويوم كشهر، ويوم كجمعة، وسائر أيامه كأيامكم. قلنا: يا رسول الله، فذلك اليوم الذي كسنة، أتكفينا فيه صلاة يوم؟ قال: لا، اقدروا له قدره. بىز دېدۇق، يا رەسۇلاللا، ئۇ دەججالنىڭ زېمىندا تۇرۇش مۇددىتى قانچىلىك بولىدۇ؟ قانچىلىك تۇرىدۇ، يا رەسۇلاللا، ئۇ زېمىندا دېگەندە، رەسۇلۇللا دېدىكى، ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەججال زېمىندا 40 كۈن تۇرىدۇ. ئەمما دەججالنىڭ بىرىنچى كۈنى چىققان بىرىنچى كۈننىڭ ئۇزۇنلۇق مۇددىتىنى بىر يىلغا ئوخشاش بولىدۇ. ئىككىنچى كۈنى بىر ئايغا ئوخشاش بولىدۇ مۇددىتى. ئۈچىنچى كۈنى بىر ھەپتىگە ئوخشاش ئۇزۇنلۇق مۇددەتتە بولىدۇ. قالغان 37 كۈنى سىلەرنىڭ نورمالى 24 سائەتلىك بولغان بىر كېچە-كۈندۈزلۈك كۈنۈڭلارنىڭ ئۇزۇنلۇق مۇددىتى بولىدۇ، دېدى. بىز دېدۇق، يا رەسۇلۇللا، ئاشۇ دەججالنىڭ بىر كۈنى بىر يىلغا ئوخشاش بولىدىغان ئاشۇ كۈندە بىزگە بىر كۈننىڭ نامىزى، نورمالدا مۇشۇ بەش ۋاق ناماز ئاشۇندا بىر يىلغا ئوخشاش ئۇزۇن بولغان كۈندە بىر كۈننىڭ نامىزى بىزگە يېتەمدۇ؟ يەنى بەش ۋاق ناماز ئوقۇساقلانكىن كۇپايىلىنەمدۇ؟ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا، بولمايدۇ. سىلەر ئۇ كۈننى، ئۇ بىر كۈن بولسىمۇ، بىر يىل مۇددىتى بولغان كۈننى سىلەر ئۇنى ئۆلچىيسىلەر. يەنى سىلەر ھەر بىر كېچە-كۈندۈز مىقدارىدا، بىر كېچە-كۈندۈز مىقدارىدا بەش ۋاق ناماز ئوقۇيسىلەر. يەنى ئاشۇ دەججالنىڭ بىر يىلغا ئوخشاش بولغان بىر كۈنىسىدە تولۇق بىر يىلنىڭ نامىزىنى ئوقۇيسىلەر، شۇ كۈندە نامىزى جەملىنىدۇ، شۇ كۈندە، شۇ كۈندە بىر يىلنىڭ نامىزىنى ئوقۇيسىلەر، دېگەن. قلنا يا رسول الله، وما إسراعه في الأرض؟ قال: كالغيث استدبرته الريح. بىز دېدۇق، يا رەسۇلاللا، ئۇنداق ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، ئۇنىڭ زېمىندىكى سۈرئىتى قانچەك بولىدۇ؟ تېزلىك، مېڭىش سۈرئىتى قانداق بولىدۇ؟ قانداق تېز ماڭامدۇ، ئاستىمۇ؟ بۇنىڭ ئەتراپقا يېيىلىش نىسبىتى قانداق بولىدۇ؟ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ خۇددى يامغۇرغا شامال ھەيدەپ ماڭغان، شامال قوزغىغان يامغۇردەك ناھايىتى تېز ماڭىدۇ. يەنى زېمىندا ناھايىتى تېز ھەرىكەت قىلىدۇ بۇ، دېگەن. ئەمدى ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ ئەنھۇدىن مۇشۇ ھەقتە بايان قىلىنغان بىر ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: دەججال چىققاندا، دەججالنىڭ ئايىغى باسمىغان ھېچقانداق زېمىن قالمايدۇ، پەقەت مەككە ۋە مەدىنە قېلىپ قالىدۇ. مەككە بىلەن مەدىنىگە كىرمەيدۇ دەججال، ئۇنىڭدىن باشقا بارلىق رايونلارغا ئۇنىڭ ئايىغى يېتىدۇ. دەججال، ئۇ مەككە مەدىنىنىڭ كىرىش ئېغىزلىرىدىن بىر ئېغىز بولمايدۇ. كىرىش ئېغىزلىرى بولىدىكەن، چوقۇم بۇ يەردە سەپ تۈزۈپ ئۇنى مۇھاپىزەت قىلىۋاتقان، دەججالدىن مۇھاپىزەت قىلىۋاتقان پەرىشتىلەر بولىدۇ. دەججال مۇشۇ نېمە، مەدىنە ۋە مەككە قاتتىق ئۈچ قېتىم تەۋرەيدۇ. دەججال چىققان چاغدا مەككە مەدىنە قاتتىق ئۈچ قېتىم تەۋرەيدۇ. ئاللا شۇ يەر تەۋرەش، زېمىننىڭ قاتتىق تەۋرىشى بىلەن مەدىنە ۋە مەككىدىن پۈتۈن مۇناپىق ۋە كاپىرلارنى چىقىرىۋېتىدۇ دېگەن. فيأتي على القوم فيدعوهم فيؤمنون به ويستجيبون له فيأمر السماء فتمطر والأرض فتنبت فتروح عليهم سارحتهم أطول ما كانت زرا وأصبغه دروعا وأمده خواصره. ئۇنىڭدىن كېيىن دەججال بىر قەۋمنىڭ قېشىدىن، بىر ئادەملەرنىڭ قېشىدىن ئۆتۈپ، ئۇ ئادەملەرنى ئۆزىنىڭ باتىللىقىغا، ئۆزىنىڭ ئىلاھ ئىكەنلىكىگە چاقىرىدۇ. ئۇ ئادەملەر دەججالنى تەستىقلاپ، ئۇنىڭغا ئىشىنىدۇ ۋە ئۇنىڭغا، ئۇنىڭ دەججالنىڭ بۇيرۇغانلىرىغا ئۇ كىشىلەر ئىتائەت قىلىدۇ. شۇنىڭ بىلەن دەججال بۇلۇتقا بۇيرۇق قىلىدۇ، شۇنىڭ يامغۇرلار ياغىدۇ. زېمىنغا بۇيرۇق قىلىدۇ، زېمىندىن نۇرغۇن گۈل-گىياھلار ئۈنۈپ چىقىدۇ. كەچ تەرىپىسىدە ئۇ ئاشۇ دەججالغا ئىتائەت قىلغان، بويسۇنغان، ئىشەنگەن ئادەملەرگە كەچتە ئەتىگەندە يايلاققا كەتكەن تۆگە، كالا، قويدىن ئىبارەت چارۋىلىرى ناھايىتى سېمىز ھالەتتە، سۈتلىرى ناھايىتى ئەمچەكلىرىگە توشاپ كەتكەن، قورسىقى ناھايىتى تويغان ھالەتتە چارۋىلىرى كەچتە قايتىپ كېلىدۇ. يەنى ئۇلارنىڭ چارۋىلىرى ناھايىتى سېمىز، ئاشۇ بىر كۈننىڭ ئىچىدە ناھايىتى سەمرىپ كېتىدۇ، سۈتلىرى ناھايىتى توشاپ كېتىدۇ، قورساقلىرى ناھايىتى توق ھالەتتە كېلىدۇ. دېمەك، دەججالغا مانا ئىشەنگەن ئادەملەردە، چارۋىلىرىدىمۇ بىر خىل ئۆزگىرىشلەر بولىدۇ. ثم يأتي القوم فيدعوهم فيردون عليه قوله فينصرف عنهم فيصبحون ممحلين ليس بأيديهم شيء من أموالهم. ئۇنىڭدىن كېيىن دەججال يەنە بىر قەۋمنىڭ قېشىدىن ئۆتىدۇ. ئۆتەپ بۇلارنى ئۆزىگە ئىبادەت قىلىشقا چاقىرىدۇ. ئۆزىنىڭ ئۇلۇھىيەتنى داۋا قىلىش بىلەن دەججال تېخى ئىلاھلىقنى داۋا قىلىپ تۇرۇپ، ئۆزىگە ئىبادەت قىلىشنى كىشىلەرگە چاقىرىدۇ قەۋمنى. ئەمما ئۇ قەۋم ئۇ دەججالغا قاتتىق رەددىيە بېرىدۇ، ئۇنىڭ ئۇ داۋاسىنى قوبۇل قىلمايدۇ. شۇنىڭ بىلەن دەججال بۇلار قاتتىق خاپا بولۇپ، ئۇلارغا نامراتچىلىقنى، قۇرغاقچىلىقنى چاقىرىدۇ. قۇرغاقچىلىق بولاپ كېتىشىگە قارىتا چاقىرىق قىلىدۇ. ۋە ئۇلارنىڭ ماللىرىنىڭ قولىدىن پۈتۈنلەي يوقاپ كېتىشىنى، ماللىرىنىڭ قولىدىن تۈگەپ كېتىشىگە چاقىرىق قىلىدۇ-دە، شۇنىڭ بىلەن ئۇلار ئەتىسى ناھايىتى ئۇلارنىڭ قوللىرىدا ھېچقانداق مال-دۇنيامۇ قالمىغان، قۇرغاقچىلىق، ناھايىتى مۇشۇ قەھەتچىلىككە گىرىپتار بولغان ھالەتتە تاڭ ئاتقۇزىدۇ. ھاسىل كالام، بۇ قەۋم مۇنۇ دەججالنى ئېتىراپ قىلماسلىق ئارقىلىق، دەججالنى ئىنكار قىلىش سەۋەبلىك تۈرلۈك بالايى-مۇسىبەتلەرگە، ئىمتىھانلارغا، ھەر خىل زەرەرلەرگە دۇچار بولىدۇ. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ دەججالنىڭ مۇسىبىتىگە ئۇچرىغان قەۋملەرگە سەبرىچانلىقنى، مۇستەھكەمچانلىقنى ئاتا قىلىدۇ. يەنى ئۇلارنى سەبرىچانلىق، مۇستەھكەملىك بىلەن تەمىنلەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار بۇ مۇسىبەتلەرگە سەبرى قىلىدۇ. شۇ ئاللانىڭ بەرگەن شۈكۈرلىرىگە رازى بولىدۇ. ئاللاھقا تەشەككۈر ئېيتىدۇ. ويمر بالخربة فيقول لها أخرجي كنوزك فتتبعه كنوزها كيعاسيب النحل. ئۇنىڭدىن كېيىن دەججال بىر خارابىلىقتىن، مۇنداق زېمىنى بىر خاراب بولغان خارابى زېمىندىن، يەنى بۇرۇن ئىنسانلار ياشاپ، كېيىن خارابىلىككە ئايلىنىپ كەتكەن بىر زېمىندىن ئۆتەپ، ئۇ زېمىنغا بۇيرۇق قىلىدۇكى، ھەي زېمىن، سەن ئۆز ئىچىڭگە كۆمۈلگەن بايلىقلىرىڭنى، كۇنۇزە، كەنزى، بايلىقلىرىڭنى، كان بايلىقلىرىڭنى چىقارغىن، دەپ بۇيرۇق قىلىدۇ. ئۇ زېمىندىن دەرھال بايلىقلار چىقىپ، شۇنىڭ بىلەن زېمىن بايلىقلىرى دەججالغا ئەگىشىپ ماڭىدۇ. نەگە ماڭسا، زېمىننىڭ بايلىقلىرى دەججالغا ئەگىشىدۇ. خۇددى مۇشۇ ھەسەل ھېرىسىنىڭ ئەركەك ھېرى نەگە ماڭسا، قالغان ھېرىلەر شۇ ئەركەك ھېرىسقا ئەگىشىپ توپلىشىپ ئۇچۇپ ماڭغاندەك بايلىقلىرى ئاشۇنداق ماڭىدۇ. ثم يدعو رجلا ممتلئا شبابا فيضربه بالسيف فيقطعه جزلتين رمية الغرض. ثم يدعوه فيقبل ويتهلل وجهه يضحك. ئانىڭدىن كېيىن دەججال ناھايىتى ئۆزى كېلىشكەن، ياشلىقىغا توشقان، ناھايىتى كۈچلۈك بىر ئەرنى چاقىرىپ، ئۇنى قىلىچى بىلەن بىر قۇياپ، ئىككى پارچە قىلىپ، ئىككى پارچە قىلىۋېتىدۇ. يەنى ئۇ دەججال ئاشۇنداق بىر ئەرنى چاقىرىپ، بۇنى ئىككى پارچە قىلىۋېتىدۇ. يەنە دەججال، ئۇ يىگىت ئەر، ئۇ دەججالنىڭ ئىلاھلىق داۋاسىنى قوبۇل قىلمىغانلىقى ئۈچۈن، ئۇنىڭغا غەزەپ قىلىپ، ئۇنى قىلىچ بىلەن بىر قۇياپ، ئىككى پارچە قىلىۋېتىپ، ناھايىتى بىر پارچىسىنى يەنە بىر تەرەپكە، بىر پارچىسىنى يەنە بىر تەرەپكە، خۇددى بىر ئوقيانىڭ ئوقى مىقدارى ئانداق يىراق ئىككى پارچە قىلىۋېتىدۇ، ئاتىدۇ. ياكى يەنە ئۇ ئۆزىنىڭ قۇدرىتىنى خەقلەرگە ئاشكارىلاش ئۈچۈن، يەنە ئۆزىدە ئاشۇنداق مۆجىزە خاراكتېرلىك خاۋارىقە ئادەتلەرنىڭ يۈز بېرىشىگە ئورۇن ھازىرلاش ئۈچۈن ئەنە شۇنداق بىر ئەرنى ئۆلتۈرۈپ، ئۇنى ئىككى پارچە قىلىپ، بىر پارچىسىنى ئۇ ياققا، بىر پارچىسىنى بۇ ياققا ئىككى پارچە قىلىپ ئاتىدۇ. بۇنداق يىراق ئېتىشى، چۈنكى ئۇ كىشىلەرنىڭ ئارىسىدا شۇ ئەرنىڭ ھالاك بولغانلىقىنى، چوقۇم ئۇ ئادەم ئۆلدى دېگەنگە ئىشەندۈرۈش ئۈچۈن ئالاھىدە ئۇنى شۇنداق ئىككى پارچە قىلىۋېتىدۇ. سېھىرگەرلەر قىلغاندەك ئاشۇنداق ئىشلارنى قىلىدۇ. ئاندىن كېيىن دەججال يەنە ئاشۇ ئىككى پارچە قىلىپ، ئىككى پارچىغا بۆلۈۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان ھېلىقى ئەر ئۆزىنىڭ قېشىغا كېلىش ئۈچۈن، ھېلى دەججال ھېلىقى ئاشۇ ئۆلتۈرۈۋاتقان ئەرگە چاقىرىق قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ يىگىت دەججالنىڭ قېشىغا يۈزلىرى ناھايىتى چاقنىغان ھالەتتە كۈلۈپ كېلىدۇ. دېمەك، بىر ئادەمنى ئۆلتۈرىدۇ. ئۇ ئەرنى ئۆلتۈرگەندىن كېيىن ئۇنى ئىككى پارچە قىلىپ ئىككى تەرەپكە ئاتىدۇ جەسىتىنى. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا چاقىرىق قىلىدۇ. ئۇ يەنە تىرىلىپ، ئەسلىگە كېلىپ، ناھايىتى كۈلۈپ كېلىدىغان ھالەت شەكىللىنىدۇ. فبينما هو كذلك إذ بعث الله المسيح ابن مريم فينزل عند المنارة البيضاء شرقي دمشق بين محرودتين واضعا كفيه على أجنحة ملكين إذا طأطأ رأسه قطر وإذا رفعه تحدر منه جمان كاللؤلؤ. ئۇ دەججال ئاشۇنداق تۇرۇۋاتقان چاغدا، يەنە ھېلىقى ئادەمنى ئۆلتۈرۈپ، ئۇنى يەنە تىرىلدۈرۈپ، ئاشۇنداق تۇرۇۋاتقان چاغدا، شۇ ھالەتتە ئۇشتۇمتۇت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسا ئەلەيھىسسالامنى ئەۋەتىدۇ. ئىسا ئەلەيھىسسالام بىلەن مۇشۇ زەئەپىران ياكى زەئەپىران بىلەن بويالغان ئىككى دانە توننى كىيىپ، دىمەشقنىڭ شەرقىي تەرىپىدىكى ئاق مۇنارنىڭ قېشىغا، ئىككى قولىنى، ئالىقىنىنى ئىككى پىرىشتىنىڭ قانىتىغا قويۇپ، شۇ يەرگە چۈشىدۇ. ئىسا ئەلەيھىسسالام چۈشكەن چاغدا ئىسا ئەلەيھىسسالام بېشىنى پەسەيتسە، ئۇنىڭ بېشىدىن سۇ تامچىلىرى چۈشىدۇ. بېشىنى كۆتەرسە، يەنە خۇددى مەرۋايىتتەك سۇ تامچىلىرى بېشىدىن تامچىلايدۇ. بېشىنى كۆتەرسىمۇ شۇنداق مەرۋايىتتەك سۇلار، پاكىز سۇلار چۈشىدۇ، كۆتەرسە ھەم پەسەي. مۇشۇنداق ھالەتتە كېلىدۇ. يەنى بېشىنى قاچان كۆتەرسە ۋە پەسلىسە، ئاشۇنداق سۇنىڭ چۈشۈشى، يەنى خۇددى ناھايىتى سۈزۈك سۇلارنىڭ ئۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭ بېشىدىن چۈشۈۋاتقانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. فيحل لكافر يجد ريح نفسه إلا مات ونفسه ينتهي حيث ينتهي طرفه فيطلبه حتى يدركه بباب لد فيقتله. بۇ ئىسا ئەلەيھىسسالام چۈشكەن چاغدا ئىسا ئەلەيھىسسالامنىڭ تىنىقىنى تېپىش ھەرقانداق بىر كاپىرغا ھالال بولمايدۇ. يەنى ئىسا ئەلەيھىسسالامنىڭ تىنىقىنى بىر كاپىر تاپىدىكەن، تاپالايدىكەن، تاپىشى مۇمكىن ئەمەس. تاپالىدى. شۇنداق ئىسا ئەلەيھىسسالامنىڭ تىنىقى ئۇنىڭغا يېتىدىكەن، تىنىقىنى ئۇ ئۇچۇرىدىكەن، ئۇ چوقۇم ئۆلىدۇ. ئىسا ئەلەيھىسسالامنىڭ تىنىقى يەتكەن ھامان ئۇنىڭغا ئۆلىدۇ. ئەمدى ئىسا ئەلەيھىسسالامنىڭ نەپسىچۇ، تىنىقى ئىسا ئەلەيھىسسالامنىڭ كۆزى يەتكەن جايغا يېتىپ بارىدۇ. كۆزى قانچىلىك ناراقتىكى نەرسىنى كۆرسە، ئىسا ئەلەيھىسسالامنىڭ نەپسى، تىنىقى شۇ جايغا يېتىپ بارىدۇ. تىنىقى يەتكەن يەردىكى ئادەم، كاپىرلار ھەممىسى ئۆلىدۇ. ئاندىن ئىسا ئەلەيھىسسالام، دېمەك، ئىسا ئەلەيھىسسالامغا ھېچقانداق بىر كاپىر يېقىنلىشالمايدۇ. ئىسا ئەلەيھىسسالامنى كۆرگەن ھامان، ئىسا ئەلەيھىسسالامنى كۆرگەنلىكى كاپىر ھەممىسى ھالاك بولىدۇ، لېكىن دەججال بۇنىڭدىن مۇستەسنا ئارىلىپ قالىدۇ. چۈنكى دەججالنىڭ، ئەمما دەججالدىن باشقا بارلىق كاپىرلار ئۆلىدۇ، ئەمما ئىسا ئەلەيھىسسالامنىڭ تىنىقىدا دەججال ئۆلمەيدۇ. ئەمما دەججالنىڭ بۇ خىل ھالەتتىن، بۇ تىنىقى بىلەن ئۆلۈشتىن ئالاھىدە ئايرىلىپ قېلىشى، بەلكىم مۇشۇ ئۇرۇشتا ئۇ دەججال مۆمىنلەرنىڭ قەلبىگە بەك زور دەرىجىدە سېھىرگەرلىكنى بەك سېلىۋاتقانلىقى ئۈچۈن، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئۇرۇشىدا دەججالنىڭ قېنىنى تۆكۈش ھېكمىتى بولغانلىق جەھەتتىن، شۇڭا دەججال بۇنىڭدىن ئايرىلىپ قالغان، بۇ تىنىقتا ئۆلمەسلىكى شۇ جەھەتتىن بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئىسا ئەلەيھىسسالام دەججالنى ئىزدەپ، ئاخىرى شام زېمىنىدىكى مۇشۇ لۇددى دەرۋازىسىنىڭ قېشىدا ئۇنى تاپىدۇ. ئەمدى لۇددى دەرۋازىسى، بۇ بەزىلەر پەلەستىندا دەيدۇ، بەزىلەر شامدا دەيدۇ، بەزىلەر بەيتۇل مۇقەددەس دەيدۇ. بۇ شامدىكى دېگەن قاراش كۈچلۈك. شامدىكى لۇددى دەرۋازىسىنىڭ قېشىدا ئۇنى تاپىپ، دەججالنى ئىسا ئەلەيھىسسالام ئۆلتۈرىدۇ. ثم يأتي عيسى ابن مريم قوم قد عصمه الله منه فيمسح عن وجوههم ويحدثهم بدرجات في الجنة. ئىسا ئەلەيھىسسالام دەججالنى شۇنداق ئۆلتۈرۈۋېتىپ بولغاندىن كېيىن، ئىسا ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ئاللا دەججالنىڭ پىتنىسىدىن سالامەت ساقلاپ قالغان بىر قەۋم، يەنى مۆمىن مۇسۇلمانلار جامائىتى ئىسا ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىدۇ. شۇڭا ئىسا ئەلەيھىسسالام بۇلارنىڭ يۈزلىرىنى سىلايدۇ. ۋە ئۇلارغا ئۇلارنىڭ جەننەتتىكى مەرتىۋىلىرىنى سۆزلەپ بېرىدۇ. ھېلىقى دەججالنىڭ شەررىدىن ئاللا ئۇلارنى ساقلاپ قالغان قەۋم ئىسا ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كىرىدۇ. ئىسا ئەلەيھىسسالام ئۇلارنىڭ يۈزلىرىنى سىلاپ، ئۇلارغا مېھرى شەپقەت قىلىدۇ. ئۇلارغا ناھايىتى مېھرىسىنى يەتكۈزىدۇ. مېھرىبانلىقلىرىنى يەتكۈزۈپ، يەنە ئۇلارنىڭ دەججالنىڭ پىتنىسىگە سەبرى قىلغانلىقى، دەججالنىڭ شۇ مۇشەققەتلىرىگە بەرداشلىق بېرىپ، يەنى دەججالغا ئىمان ئېيتماي تۇرغانلىقى سەۋەبلىك، ئاللا دەججالغا نېمە، ئۇ مۇسۇلمانلارغا تەييارلىغان جەننەتتىكى مەرتىۋىلىرىنى ئىسا ئەلەيھىسسالام ئۇلارغا سۆزلەپ بېرىدۇ. دېمەك، دەججالنىڭ كەينىگە كىرمەستىن، يەنى ساقلىنىپ قالغان مۇسۇلمانلارغا، مۇسىبىتىگە چىداپ، بەرداشلىق بەرگەن مۇسۇلمانلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جەننەتتە نۇرغۇن مەرتىۋىلەرنى بېرىدۇ. فبينما هو كذلك إذ أوحى الله إلى عيسى إني قد أخرجت عبادا لي لا يداني لأحد بقتالهم فحرز عبادي إلى الطور. ئۇلار ئاشۇنداق تۇرۇۋاتقاندا، ئىسا ئەلەيھىسسالام ئۇلارغا جەننەتتىكى ئەھۋالنى دەپ بېرىۋاتقاندا، ئۇشتۇمتۇت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسا ئەلەيھىسسالامغا مۇنداق دەپ ۋەھىي قىلىدۇ: ئەي ئىسا، مەن مېنىڭ بەندىلىرىمنى چىقاردىم. يەنە مۇشۇ سېنىڭ قېشىڭغا كەلگەن مېنىڭ بەندىلىرىمنى چىقاردىمكى، ئۇلارغا ئۇرۇش قىلغان، بۇنىڭدىن كېيىن ئۇلارغا ئۇرۇش قىلغان ھېچقانداق كىشى بولمايدۇ. يەنى ئۇلارغا ئۇرۇش قىلىدىغان بىرەر كىشىنىڭ ئىككى دانە قولى بولمايدۇ دېگىنى، ھېچقانداق ئادەم بۇلارغا بۇندىن كېيىن ئۇرۇش قىلالمايدۇ. سەن مېنىڭ بەندىلىرىمنى تۇر تاغى تەرەپكە ئاپار. يەنى مەن، مېنىڭ ھۆكۈمۈمگە بويسۇنغان مۇشۇ جامائەتنى مەن ئاشكارىلىدىم. ئەمدى ھېچقانداق ئادەمنىڭ ئۇلارغا ئۇرۇش قىلىشقا تاقىتى، قۇدرىتى بولمايدۇ. سەن تۇر تاغىنى بۇلارغا بىر ماكان قىلغىن، دېدى، دەپ ۋەھىي قىلىدۇ. فيبعث الله يأجوج ومأجوج وهم من كل حدب ينسلون فيمر أوائلهم حتى بحيرة طبرية فيشربون ما فيها ويمر آخرهم فيقولون لقد كان بهذه مرة ماء. ئاندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەئجۇج ۋە مەئجۇجنى چىقىرىدۇ زېمىنغا. يەئجۇج مەئجۇجنى چىقىرغاندا، يەئجۇج مەئجۇج زېمىننىڭ بارلىق تەرەپلىرىدىن، من كل مكان، بارلىق ئېگىز-ئېگىز جايلىرىدىن ئۇلار ناھايىتى ئالدىراپ، ناھايىتى تېز ھالەتتە مېڭىپ كېلىدۇ زېمىنغا. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ بېشى دەسلەپتە ماڭغانلىرى شامدىكى تەبەرىيە كۆلىدىن ئۆتىدۇ. ۋە ئۇنىڭ ئىچىدىكى سۇنى پۈتۈنلەي ئىچىپ قۇرۇتۇۋېتىدۇ. ئۇ كۆلدىن ئۇلارنىڭ ئاخىرى ئۆتىدۇكى دەيدۇ، ھە، مۇشۇ يەردە بىر زامانلاردا ئۆتمۈشتە سۇ بولاپتىكەن، ئەسلى نۇرغۇن سۇ تۇرغان يەركەن بۇ دەپ شۇنداق دەيدۇ. يەنى ئۇ يەردە ھېچقانداق سۇ قالمايدۇ. يەنە سۇنىڭ ئىزناسى قېلىپ قالىدۇ. بۇنىڭدىن كۆرۈۋالغىلى بولىدۇكى، بۇ يەئجۈج مەئجۈجنىڭ سانىنىڭ نەقەدەر كۆپ بولىدىغانلىقى، بۇلار بارغانلىكى يەرنى قۇرۇتۇپ ماڭىدىغانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. ويحصر نبي الله عيسى وأصحابه حتى يكون رأس الثور لأحدهم خيرا من 100 دينار لأحدكم اليوم، فيرغب نبي الله عيسى وأصحابه، فيرسل الله عليهم النغف في رقابهم، فيصبحون فرسا كموت نفس واحدة. ئۇنىڭدىن كېيىن ئاللاھنىڭ پەيغەمبىرى ئىسا ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭ ئەسھابلىرى، يەنى مۇسۇلمانلار ھەممىسى مانا مۇشۇ تۇر تېغىغا مۇھاسىرىگە ئېلىنىدۇ. قاپسىلىپ قالىدۇكى، يەئجۈج مەئجۈج سەۋەبلىك شۇ دەرىجىگە يېتىدۇكى، بۇ يەرگە قاپسىلىپ ئاچارچىلىق ھالەتلىرى. بىر كالىنىڭ بېشى، رەئسۇ، يەنى كالىنىڭ كاللىسى، كالىنىڭ كاللا بېشى ئۇلارغا بۈگۈنكى كۈندە سىلەرنىڭ بىرىڭلەرگە 100 دىناردىنمۇ ياخشىراق بولىدۇ. بۈگۈنكى كۈندە بىر ئادەم 100 دىنارنى ئاللىقاچان تاللايدۇ. 100 دىنار پۇلىسى بولۇشى ناھايىتى خوش بولىدۇ. لېكىن ئۇلارنىڭ بىرىگە 100 دىنار پۇلىسى بولغاندىن بىر دانە كالىنىڭ كاللىسى بولۇشى، بېشى بولۇشى ئۇلارغا ياخشى كۆرۈلىدۇ. دېمەك، بۇ يەردە قەھەتچىلىك ئەڭ ئېغىر ھالەتكە يەتكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. فيرغب نبي الله عيسى. ئانىڭدىن كېيىن ئاللاھنىڭ پەيغەمبىرى ئىسا ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭ ئەسھابلىرى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا يەئجۈج ۋە مەئجۈجنىڭ ھالاكىتى توغرىسىدا دۇئا قىلىدۇ. ھالاك قىلىنىش ھەققىدە دۇئا قىلىدۇ ۋە ئۆزلىرىنىڭ بۇ يەئجۈج مەئجۈجنىڭ بالايى مۇسىبەتلىرىدىن، مۇشەققەتلىرىدىن ئاللاھنىڭ ئۆزىنى قۇتۇلدۇرۇشى ھەققىدە ئاللاھقا دۇئا قىلىدۇ، ئاللاھقا يالۋۇرىدۇ. شۇنىڭ بىلەن ئاللاھ ئۇلارنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، ئاللاھ يەئجۈج ۋە مەئجۈجگە ئۇلارنىڭ گەدەنلىرىدە بىر خىل قۇرتنى ئەۋەتىدۇ. بىر خىل نەغەب دەپ بىر قۇرتنى ئەۋەتىدۇ. بۇ نەغەب دېگەن نېمە دېسە، ئەسلى تۆگە ۋە قويلارنىڭ بۇرنىدا پەيدا بولىدىغان بىر خىل قۇرتنى كۆرسىتىدۇ. مۇشۇ قۇرتنى ئۇلارنىڭ گەدىنىگە ئەۋەتىدۇ-دە، ئاللاھ ئۇلارنى مۇشۇ قۇرت ئارقىلىق ھالاك قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار پۈتۈنلەي ھەممىسى ئوخشاش بىر مەقتۇلغا ئايلىنىدۇ، ھەممىسى ئۆلىدۇ. خۇددى بىر ئادەمنىڭ جەسىتىگە ئوخشاش ھالەتكە كېلىدۇ. خۇددى بىر ئادەمنىڭ، بىر ئىنساننىڭ ئۆلۈشىنىڭ ئىلگىرى-كېيىنلىكى يوق. ئەمدى ئىككى ئادەم، ما ئادەم بىر ئاز بۇرۇن ئۆلگەن، ما ھازىر ۋاپات تاپتى دېگىنىمىزدىن، بىر ئادەمنىڭ ئۆلۈشىدە ئېگىز-پەس بولمىغاندىكىن، ھەممىسى بىرلا ۋاقىتتا ئۆلەككە ئايلىنىدۇ. ھەممىسى ئۆلەپ تۈگەيدۇ. دېمەك، ئەنە شۇنداق ئۇنىڭ سانىنى ھېسابلاپ باققىلى بولمايدىغان، پۈتۈن بارغانلىكى يەرنى يەپ تۈگىتىدىغان شۇنداق سانى ئىنتايىن كۆپ بولغان بىر مىللەتنىمۇ يەنە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىر قۇرت بىلەن تۈگىتىدۇ. چۈنكى ئاللاھ ھالاك قىلىشنى ئىرادە قىلغاندا، ئۇ نەچچە مىليون ياكى نەچچە مىلياردلىق مىللەت بولۇشتىن قەتئىينەزەر، ئاللاھ ئۇنى ھالاك قىلالىسا، بىر تال پاشا بىلەن يا بىر تال قۇرت بىلەن ئۇنى ھالاك قىلىپ تۈگىتىدۇ. ثم يهبط نبي الله عيسى وأصحابه إلى الأرض، فلا يجدون في الأرض موضع شبر إلا ملأه زحمهم ونتنهم، فيرغب نبي الله عيسى وأصحابه إلى الله. ئۇنىڭدىن كېيىن مانا بۇ يەئجۈجى، مەئجۈجى ھەممىسى ئۆلگەندىن كېيىن، ئاللاھنىڭ پەيغەمبىرى ئىسا ئەلەيھىسسالام ۋە ئەسھابلىرى، ھەمراھلىرى زېمىن تۇر تېغىدىن زېمىنغا چۈشىدۇ. ئەمما چۈشكەن بىلەن، لېكىن ئۇلار دەسسىگۈدەك يەر تاپالمايدۇ. ئۇلار بىر دەسسىگۈدەك زېمىندىن بىر غېرىچ يەر تاپالمايدۇكى، يەر بولسىدىكىن پۈتۈن زېمىننى ئۇ يەئجۈج مەئجۈجنىڭ جەسىتى، ئۇلارنىڭ پۇراقلىرى پۈتۈن شۇ ئالغان، يەنى دەسسىگۈدەك يەر قالمىغان. پۇرىقى زېمىننى بىر پۈتۈن سېسىپ پۇراقلىرى، يەنى پۇراپ كەتكەن، جەسەتلىرى دەسسىگۈدەك يەر قالمىغان. شۇنىڭ بىلەن ئىسا ئەلەيھىسسالام ۋە مۇسۇلمانلار يەنە ئاللاھقا دۇئا قىلىدۇ. ئاشۇ جەسەتنى شۇ زېمىندىن يوقىتىپ بېرىشنى. چۈنكى ئۇ ئۇنداق كۆپ مىللەتنىڭ جەسىتىنى ئىسا ئەلەيھىسسالام ۋە ئۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭ ئۇنى يوقىتىپ بولۇشى، ئۇ جەسەتنى كۆمەپ بولۇشى ئۇ مۇمكىن ئەمەس. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن يەنە بۇنى تىلەيدۇ. فيرسل الله طيرا كأعناق البخت فتحملهم فتطرحهم حيث شاء الله، ثم يرسل الله مطرا لا يكن منه بيت مدر ولا وبر فيغسل الأرض حتى يتركها كالزلفة. ئاندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خۇددى تۆگىنىڭ بۇيانلىرىغا ئوخشاش بوينى ناھايىتى چوڭ بولغان ئېگىز قۇشلارنى ئەۋەتىدۇ. بۇ قۇشلار يەئجۇج مەئجۇجنىڭ، بۇ مىللەتنىڭ، بۇ ئىنسانلارنىڭ جەسەتلىرىنى كۆتۈرۈپ، ئاللا خالىغان جايغا بۇلارنىڭ جەسەتلىرىنى قۇشلار كۆتۈرۈپ ئاپىرىپ تاشلىۋېتىدۇ. ئاندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭدىن كېيىن شۇ سېسىق پۇراقچىلىققا تولاپ كەتكەن ئاشۇ زېمىنغا ئاللا بىر يامغۇر ياغدۇرىدۇ. بۇ يامغۇردىن مەيلى تاش توپىلاردىن سېلىنغان ئۆيلەر بولسۇن، مەيلى كىگىز، يەنى يۇڭلاردىن ياسالغان چېدىر ئۆيلەر بولسۇن، ھېچقانداق ئۆي بۇ يامغۇردىن ساق قالمايدۇ. ھەممە ئۆيلەردىن ئۆتەپ كېتىدۇ. يەنى يېزا ئەھلىنىڭ ئۆيلىرى بولسۇن، مەيلى شەھەر ئەھلىنىڭ ئۆيلىرى بولسۇن، ئومۇمىي ئۆيلەرگە يامغۇر ياغىدۇ. ئەتراپتىكى زېمىنلەرگە ياغىدۇ، ئۆي بولسا پۈتۈن زېمىننى يامغۇر قاپلايدۇ. يامغۇر قاپلاپ، زېمىننى يامغۇر يۇيۇپ، ئاخىرى بۇ زېمىننى يامغۇر خۇددى ناھايىتى ئەينەكتەك ساپ سۈزۈك، ئەينەكتەك پاك، پاكىز ھالەتكە كەلتۈرىدۇ. ثم يقال للأرض أنبتي ثمرتك وردي بركتك، فيومئذ تأكل العصابة من الرمانة ويستظلون بقحفها ويبارك في الرسل حتى أن اللقحة من الإبل لتكفي الفئام من الناس واللقحة من البقر لتكفي القبيلة من الناس واللقحة من الغنم لتكفي الفخذ من الناس. ئۇنىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن زېمىنغا نىدا قىلىنىدۇكى، ئەي زېمىن، أنبتي ثمرتك، ئەي زېمىن، سەن پۈتۈن مېۋىلىرىڭنى چىقارغىن. يەنى مېۋىلىك دەرەخلىرىڭ ئۈنۈپ چىقسۇن، مېۋىلىرىڭنى چىقارغىن. ۋە زېمىن ئەھلىڭگە سېنىڭ بارلىق نېمەتلىرىڭنى قايتۇرغىن، دەپ زېمىنغا خىتاب قىلىنىدۇ. ئاندىن شۇ چاغدا زېمىنغا مېۋىلىكلەر ناھايىتى تولاپ كېتىدۇ، بەرىكەتلەر توشاپ كېتىدۇ. شۇ چاغدا ئەنە شۇ زېمىندا ئىسا ئەلەيھىسسالام بىلەن قېلىپ قالغان مۇسۇلمانلار جامائىتى ئانارلاردىن يەيدۇ. بۇ ئانارلاردىن يەپ تويىدۇ، ئانارلارنىڭ شەربىتىدىن ئىچىدۇ، ھەتتا ئانارنىڭ مېۋىسىنى يەپ، شەربەتلىرىدىن ئىچىپ، ئانارنىڭ پوستۇنلىرىدىن سايىدايدۇ. يەنى خۇددى ئانارنىڭ پوستۇنلىرىمۇ ناھايىتى بىر سايىدايدىغان كۈنلۈكتەك ھالەتتە ناھايىتى چوڭ ئانارلارنىڭ بولىدىغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. بۇ زېمىندا شۇنداق بەرىكەتلەر بولىدۇكى، ئۇلار سۈتلىرىدە بەرىكەت بېرىدۇ. ھەتتا بىر سۈتلۈك تۆگىنىڭ سۈتى نۇرغۇن كىشىلەرگە كۇپايە قىلىدۇ. بىر ئىنسانلاردىن توپلاشقان چوڭ بىر جامائەتكە يېتىدۇ. بىر كالىنىڭ سۈتى بىر قەبىلىگە يېتىدۇ. بىر قوينىڭ سۈتى بىر ئايماققا يېتىدۇ. دېمەك، مۇشۇنداق دەرىجىدە چارۋىلارنىڭ سۈتى ناھايىتى مول ھالەتتە چىقىدۇ. فبينما هم كذلك إذ بعث الله ريحا طيبة فتأخذهم تحت أباطهم فتقبض روح كل مؤمن وكل مسلم ويبقى شرار الناس يتهارجون فيها تهارج الحمر فعليهم تقوم الساعة. ئۇلار ئەنە شۇنداق تۇرۇۋاتقاندا، ئۇشتۇمتۇت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر مەيىن شامالنى ئەۋەتىدۇ. ناھايىتى بىر خۇشاللىق ئەپ كېلىدىغان، ئادەمگە راھەت ئەپ كېلىدىغان بىر مەيىن شامالنى ئەۋەتىدۇكى، ئۇ شامال ئۇلارنىڭ، مۇسۇلمانلارنىڭ قولتۇقلىرىدىن تۇتۇپ، مۇئمىن ۋە مۇسۇلمان ھەممىسىنىڭ روھىنى قەبزە قىلىدۇ. ھەممە ئادەمنىڭ، مۇسۇلمانلار ۋاپات تاپىدۇ. فيبقى شرار الناس، شۇنىڭ بىلەن ئەڭ ناچار ئادەملەر زېمىندا قېلىپ قالىدۇ. ئۇلار خۇددى ئۇ ئادەم ناچار ئادەملەر قىلىپ، ئۇلار نېمە ئىش قىلىدۇ؟ خۇددى ئېشەكتەك ئىش قىلىدىغان ئادەملەر قىلىپ قالىدۇ. يەنى شۇ ۋاقىتتا كىشىلەر ئاشۇنداق زېمىندىكى بارلىق بەرىكەتلەر بىلەن نېمەتلىنىۋاتقان چاغدا، ئاشۇ مەيىن شامال كېلىپ، ۋە مۇئمىنلەرنىڭ ۋە مۇسۇلمانلارنىڭ روھلىرىنى قەبر قىلىدۇ، قەبزە قىلىپ، ئۇلارنىڭ جېنىنى ئالغاندا، ئىنسانلارنىڭ جەمئىيەتتە ئەڭ ناچار ئىنسانلار قېلىپ قالىدۇ. بۇ ئادەملەرنىڭ قىلىدىغان ئىش بار. بۇلار خۇددى ئەرلەر، ئەر-ئاياللار ئۆزئارا خۇددى ئېشەكتەك مۇشۇنداق ئىنسانلار ھۇزۇرىدا، ئادەم بار يەردە، بازارلاردا، يوللاردا، ئادەم بار يەرلەردە ئېشەكتەك ئاشۇنداق جىما ئىشلىرى بىلەن شۇغۇللىنىدۇ. شۇڭا بۇلار ئاللا تەرىپىدىن پەقەت پەرۋا قىلىنمايدىغان بىر ئادەملەر بولغاچقا، قىيامەت مانا مۇشۇ ئادەملەرنىڭ ئۈستىگە بەرپا بولىدۇ. يەنى ئەڭ ناچار ئىنسانلار ياشىۋاتقان دەۋردە قىيامەت بولىدۇ. قازى ئىياز رەھىمەھۇللا دەيدۇكى، ئەمدى بۇ دەججال ھەققىدە سۆزلەنگەن ھەدىسلەر ھەممىسى دەججالنىڭ ھەقىقەتەن بار ئىكەنلىكىنىڭ، مەۋجۇتلۇقىنىڭ سەھىھ مەۋجۇتلۇقىغا پولاتتەك دەلىل. ۋە دەججالنىڭ ئاللا ئۇ ئارقىلىق بەندىلىرىنى ئىمتىھان قىلىدىغان بىر شەخس ئىكەنلىكىگە دەلىل دەيدۇ. دەججال، يەنى ئاللا ئۆز بەندىلىرىنى ئىمتىھان قىلىدىغان بىر شەخس. دەججال ئارقىلىق ئاللا ئىنسانلارنى ئىمتىھان قىلىدۇ. شۇڭا دەججالغا ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قولىدىن كېلىدىغان، ئاللا قادىر بولىدىغان، ئاللانىڭ قولىدىن كېلىدىغان، ئاللانىڭ غەيرىدىن ئۇنىڭ قولىدىن كەلمەيدىغان ئاشۇنداق ئۆلۈكلەرنى تىرگۈزۈشكە ئوخشاش، زېمىن بايلىقلىرى ئۇنىڭغا ئەگىشىپ مېڭىشقا ئوخشاش، بۇيرۇقى بىلەن بۇلۇتلاردىن يامغۇر يېغىشقا ئوخشاش، ئۇنىڭ بۇيرۇقى بىلەن زېمىنلەردىن ئاشۇنداق ھەر خىل گۈل-گىياھلارنىڭ، ھەر خىل ئاشۇ نېمىلەرنىڭكى، ئۆسۈملۈكلەرنىڭ ئۈنۈشىگە ئوخشاش مۇشۇنداق ئىشلار بۇ ئىنساننىڭ قولىدىن كېلىدىغان ئىش ئەمەس، بۇ ئاللانىڭ قولىدىن كېلىدىغان ئىش. مۇشۇنداق ئىشلار مۇنى شەيتاننىڭ، نېمە، دەججالنىڭغا بۇنى ئاللا قادىر قىلىپ بېرىدۇ. ئاللانىڭ خاھىشى، ئاللانىڭ ئىرادىسى ۋە قۇدرىتى بىلەن مۇنى دەججالنىڭ قولىدا بۇ سادىر بولاپ يۈز بېرىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا مۇشۇ ئارقىلىق ئىنسانلارنى ئىمتىھان قىلماقچى. ئۇنىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەججالنى بۇنىڭدىن ئاجىز قىلىدۇ. بۇ قۇدرەتنى ئۇنىڭدىن كېيىن تارتىۋالىدۇ. شۇنىڭ بىلەن دەججال بىر ئادەمنى ئۆلتۈرۈپ كېيىن تىرگۈزۈش ئەمەس، ھەتتا بىر ئادەمنى ئۆلتۈرۈشكىمۇ كۈچى يەتمەيدىغان ھالەت شەكىللىنىدۇ. ئۇنى ئاندىن ئىسا ئەلەيھىسسالام كېلىپ دەججالنى ئىسا ئەلەيھىسسالام ئۆلتۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن دەججالنىڭ مۇشۇنداق پىتنىسى ناھايىتى يامان بولغانلىقى ئۈچۈن، ئېغىر بولغانلىقى ئۈچۈن بارلىق پەيغەمبەرلەر، نۇھ ئەلەيھىسسالامدىن تارتىپ تا مۇھەممەد ئەلەيھىسسالامغىچە بولغان بارلىق پەيغەمبەرلەر دەججالنىڭ پىتنىسىدىن ئۆزىنىڭ قەۋمىنى ئاگاھلاندۇرۇپ كەلگەن. ئەمدى مۇشۇ ئاللاھنىڭ تەۋپىقىگە ئېرىشكەن، ئاللاھنىڭ ھىدايىتىگە ئېرىشكەن مۇشۇنداق ئادەملەر مانا مۇشۇ دەججالنىڭ پىتنىسىغا ئالدىنىپ قالمايدۇ. شۇڭا بارلىق پەيغەمبەرلەرنىڭ دەججالنىڭ پىتنىسىدىن بۇنداق ئاگاھلاندۇرۇشى، ئالاھىدە دىققەت قىلدۇرۇشى دەججالنىڭ پىتنىسىگە ئالدانمىسۇن دەپ، شۇڭا ئالدىن ئالا ئالاھىدە خەۋەر بېرىلگەن. مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ شۇڭا ئۆزىنىڭ ساھابىلىرىگە خەۋەر بېرىپ، بۇ ھەدىسلەر قالدۇرۇلغان. شۇڭا بىزمۇ بۈگۈنكى كۈندە مۇشۇ دەججال مەيدانغا چىقسا، ھە، بۇ دەججالكەن دەپ چۈشەنچە بولۇش، بىزدە ئىلىم بولۇش، مۇشۇنىڭغا قارىتا مەلۇمات بولۇش ئۈچۈن شۇڭا دەججال ھەققىدىكى، دەججالنىڭ چىقىشى دېگەن بىر تېمىدا ھەم دەرس قىلىپ ئوقۇپ ئولتۇرۇپتۇق. ئەمدى بۇ خۇددى غەيىبكە ئىمان ئېيتىش ئىماننىڭ تەلەپ تەقازاسى بىر، يەنى مۇسۇلمان ئىماننىڭ ئالامەتلىرىدىن، يەنى بىزنىڭ مۇشۇ غەيىبكە ئىمان كەلتۈرىمىز. خۇددى غەيىبكە ئىمان كەلتۈرگىنىمىزدەك، مۇشۇ دەججالمۇ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەرگەن غەيبىي ئىشلارنىڭ قاتارىدىن دەپ بۇنىڭغا ئىشىنىشىمىز كېرەك. چۈنكى بۇ دەججال مەسىلىسى ئىلىم-پەن ھەرقانچە تەرەققىي قىلسۇن، ئۇ تەرەققىي قىلغان ئىلىملەر ئارقىلىق، قائىدە پىرىنسىپلەر ئارقىلىق، ھەرقانچە ئەقىللىق، دانىشمەنلىك ئارقىلىق بۇ بىر ئۆلچەپ، تەكشۈرۈپ، بايقىلىنىپ چىقىدىغان، مۇنداق بولسا دەججال چىقىدۇ، مۇنداق بولسا دەججال چىقمايدۇ دەيدىغان مەسىلە ئەمەس. شۇڭا بۇ غەيبىي بىر مەسىلە. ئەمدى بۈگۈنكى دەرسىمىزدىكى ھەدىسلەردىن ئېلىنىدىغان مۇھىم مەزمۇنلار. بىرىنچىسى، بارلىق پەيغەمبەرلەر ئۆز قەۋمىنى دەججالدىن ئاگاھلاندۇرغان. ئىككىنچىسى، دەججالنىڭ زېمىندا تۇرۇش مۇددىتى 40 كۈن بولۇپ، بىرىنچى كۈنى بىر يىلغا ئوخشاش، ئىككىنچى كۈنى بىر ئايغا ئوخشاش، ئۈچىنچى كۈنى بىر ھەپتىگە ئوخشاش، قالغان كۈنلىرى نورمالى قالغان بىزنىڭ مۇشۇ 24 سائەتلىك بولغان بىر كېچە-كۈندۈزىمىزدىكى بىر كۈنگە ئوخشاش بولىدىغانلىقى. ئۈچىنچىسى، مۇشۇ ئاسماننىڭ، دەججالنىڭ بۇيرۇقى بىلەن ئاسماندىن يامغۇر يېغىشقا ئوخشاش، دەججالنىڭ بۇيرۇقى بىلەن زېمىندىن گۈل-گىياھلارنىڭ ئۈنۈپ چىقىشىغا ئوخشاش ھەر خىل مۇشۇنداق ئىشلارنىڭ دەججالنىڭ قولىدا ئاشكارا بولىدىغانلىقى، مەيدانغا كېلىدىغانلىقىنى، بۇنى كۆرۈۋېلىش. تۆتىنچىسى، ئىسا ئەلەيھىسسالامنىڭ چۈشۈشى مۇشۇ ئۈممەتكە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قىلغان بىر رەھمىتى ئىكەنلىكىنى بىلىۋېلىشىمىز. بەشىنچىسى، يەئجۇج مەئجۇجنىڭ ھالاكىتى پەقەت بىر دانە قۇرت بىلەن بولىدىغانلىقىنى كۆرۈۋېلىشىمىز. ئالتىنچىسى، قىيامەت ئەڭ ناچار ئىش بىلەن شۇغۇللانغان ئىنسانلار ئۈستىگە بەرپا بولىدۇ دېگەننى كۆرۈۋالىمىز. والله أعلم بالصواب. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.